السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أوكي أسعدتنا مركل وصولا وني حواية إسيو فاميلي رويال فاميلي يا إسيو فاميلي دار خل ضمه إسيو بوي عدي ترى باس and you هذا إسيو مزايل غرطة شكرا ما شاء الله and أسعد بدنا نروح إسيو ديني سين إنت عند ما أنت أنا ما أنا حقيقي مخلين and رويال فاميلي and مدام دبنا نوحر ناجر ودبنا مزايل ناجعل oo macna waqti kasto had iyo habeen baan hor taagan oo royal family official youtube kooda hor taagan ee asxaabtaas kulliina oo maasantiin aad iyo aad madaxaanu wada saarantiin anaga saanu jeceshays ka badan anaga aad jecel sababtoo ah dadka wax ku nahay waa idinka waa idinka aan midada kale yusufo niyo waxa ku jirwa iyo adiga anay waaba la gartay adiga niyo youtube ka maxaa wax soo dhigi laada oo upload sameyn laada upload ma skris hadda upload ma skris your same thing we are on the same team but yeah. still maxal rabaa adoo dareen garta behind the camera waxa ku socda oo jidamo laakiin adiga maxal rabaa update noqoto wax soo dhiji mise asugu ana amraatay inta wasu maalmaha la tirnaa asugu mashquula dunida ee ashaabteena een waxay mashquula iska jiritaas waxa gaftan een anaga een qof kasta meeshaan after youtube qof kasta waqta youtube sidoo adan waqta mo laakiin waash xeena aan dad baraka shaqeynaa een youtube kelim ku ekin aan nolola nolola haysoma marka asxaabteena aan waxa waa maanta oo video kale anaa dadkan soo kiciyo dhe macnaa asxaabta niyo waban ugu cajisane aan subscribe tiina leh kale video dubno marka soo gaaray dad soo dhigeenay yusufo marka fikrada ay sheegayso aniga macquul waa dubina ku dhahay arba asxaabteena ka dabgay sidoo faansiis yaa mid okay reason kan waa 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 laba su'aal oo idin arriyay ayaa baas idin su'aal kan sax laba su'aal adigu uma salaamo salaamo waa su'aal su'aal chaaci hal hal su'aal waa gacmaan hal hal iyo laba beela laba su'aal la waa okay abaas sadaw ku bilaaba ma su'aal aan ku sabsiin asxaabtina oo gaadaa ku sabsiin riyan ama abaas reason ku ku jaladeen you want to know okay waa gartay in ana hadda ku do reason satirna illa shambukhul ito no everybody attributes sulemo ان انا تاعده ما حقدر تريان انا حاسكي ما شاء الله وجعلان ان وحال بدنا قدرتي ان حدين جيرن وحال قدرنا ما هو قبل ما انت اصلا جوجلين بيكوز وح ميلها كرو مسك يعني الحمد لله ما حرت انا قاعد اشوف حربا انا شيكتين يعني برشدين يا قف انا اسكو بري يدي ما اسكو برتين مس وحين انا ان انا وقت اي هاف ا كاميرا لوج مو وحيت ان one of my friends mel video lo duwa aku kulanay asxaabka lo kamreen oo toojogeen waxa dhaca aan sabrna ka qaaday camera machine oo ka qaadan bat numberkeega soo raad soo isoo qootay ma shukaan si isoo qoot ma sawirkeeda isoo qootay asxaabta kaga dib mi jirno la ma allah aalam taas shaqadaas ila ka hal kartaa ma ka hal kartaa waqtigaas saas en marka saas isku baranay en ina shukaan sadan wax ka dambeeyay en انا اركو كرتي ديجي قفر فرند دالا انه اوكي امد كو اتاس واي ان هدا كو دو واخ كلا كو شيغا مانا وحيال بدن ا لوت اوف ثينكس اكو شيغ كرا واخ سي جالان لا دي اني وي ديسيد اوكي حق دي ذا مين امبورتانت وحا ريال او جالاتي وحا ميم اي الا هدا ما شنو قبسني سبا ديليدا كبدان كبدان كلي كديرتا ايشن بريز كبدانا gowdaan waxa arkay gabdhaha kale ee gudubta gowdaan waxa arkay inay jab qaad karto gowdaan waxa arkay inay karto goonta gowdaan waxa arkay barka aniga maqnaa tahay idin tii maqnaa ka ma masiba dhaqti hadal key meesha isku eeg yaa laas ka badan dad sidoo macnaha vendor okay riyana baa waxa ku diina adiga markii sawir ka qaadanay reason ki number ki adis number ka
نمبر كمركا سيني سريع بخصوص البدن الجوي المقاعين حصلوا تريبون لكن كامرمان نمبر كمركا أنا كامرمان مين كامرمان كماش قوي يروقون في البدن وعدات سوي أنا كامرمان مين كسارة يعني كامرمان مين واهي بحيث سوري يا سيد أنا كامرة أنا هوبي واهي قفقص هوبي ولا مو دبلوني لي أنا هوبي إلى لعق مكو خالد جرن ده والبا يعني جويسكي لعقهم خالد جرن خفنا ومش غيرين خف ويحرمون مسمينه وعنو حاربوا قدام عسنها سبراي حضاروا فيارا سبراي حضاروا فديا سبراي حضاروا كوا سبراي وحاروا سبراي لغا سبراي حضاروا وحاروا سبراي نادي أصحابتنا أن حضار بتين إنا عرقتين سوراداس أنو كاميرمان وسكشاك سوراداك عادين عرقتين كورتي وسكشاك سورا مدنة قوصني سيوا إلا هذه القصة يوسفو أنا أدو حكو جيناي ما ريان تلقان ما ريان تلقان أدار وأنا قاسو نحقلو بكوس ما داما ما أنت يو أفشل قصمو غنسا أوبتشونتي أو حالو كوو ديكرو أوكي وحكو جينا هذا محسان كان ديو صحنا ها إلهي كدي صمها ما إلهي نو كادي كابولو أنا مو ويسي بافكت ماش كابو مالا عضاي محلا عضاي نقدو بجيرا دو أوكي إلما هو مالا عضاي عابا يوسف الميلا إلا حدو قف رايت ميلا قف كارب ميلا دارايت باسم قف قستحان ولمين قف كو غلب ميلا مس قف صحن بردو بلاسو مالا دو بديهين وغرق بديهين واس فهم يسين إذا بديهين وحاسنا دو جديد هل أكبحس دمويس مالا يوسف ملقيابا يعني دركاتها إيه يوسف خلق خلق بايه الدريف الفلاتنا ودعم ملقيابا اوكي بس انا يوسف سوال ويقع بس اكوخي انو اليحدة سوال دبرتين ما يكون مخوحي خف البريزن وليه مو خف البعلية ما انا سو عشا وحاكو داي اما فلفلات دو دا فلفلات مود تسوما محامرك محد مع سنتها محامر تاعد ولا ايه رايتك باسول يا صغير قف على فتاقه هاي حاسك هذا ديكو مخلص محدين لدي وابا كانك صوخات واتنا ايه دواء ايه دم ياح واتنا ايه دماشي دي صوخات ايه دماشي دي صوبود اوكي صوبود مهن مسعنا صوبود مسعنا ساس مفضل صح ماي اصوبود مركز عارك اينا ايه دواء صوبود مشي قرد لان قاف الفراد وضع نيام مشي قرد صوبود مركز مهن مركز ريان مركا ريان انا ما حوش شفتها تمن ريزون عباس كجعلاتي واي عباس رو واحد ورنيك تمن ريزون كبدين كون ريزون اكو جعلات نمبر 1 وقف الحارس بدن وقف دول قاد بدن انا نقف دول قاد بدن مركا اركي انا حوغا دول قاد ايش من كور دول قاد بدن جرين لكن احترام يو دبي عدنا من اسكوميت واي وحكي له كيلا وحنعبا ماشي كيف فكر مالك سي دير وكيف فكر سو ان قف او كل جان قاعد كر اسكولاي بنتينا مره يعني قف او يعني كون حريص انا يو دول قاد بدن ان قف بهم جي سو حوا انه غير بستو انا ما دام هم جي غير نا دست اهد اصل غير نو بست اهد and then ان تبعي عاد هنا اسكين هذا قاب وجعلها قاب كجعلها سو يكون حريص سو يكون حريصتو يعني ذلك كل من زايد أسكت لو نهاي كذا هذا واس خبنا هذا اللي بكجر الله كم كاس حتى أنا كو فرين أو بيست فرين إيه ودفك يجي له بعد بس كو مركز برني إن شكل ولا ولا صاحب صاحب كواي عباس أنا أول إيش مقال لك من جرايس سنو دي جرت نجير وا قبله ششدر أركان هم فيرا خنجروفك ده شكل شادي شرف عبد التعير بس ما يزعم شادي ما ركت والله تاس أرجع مديك يقلط ما هم حسب والله إيه بس إيش صار خنجروف عبد التعير ركت أتوس كده يزعمها يا ما هو ما يراك ما أقول لك ده يزعم ده هلا قال أني تاسو في عدة هذه وقت جروب تاني ميكروفون كأها يا با بتاعت باري الليلة ما حد إن ده هيك سهرة تاني كل أوكي الله وصل جنيا أصحاب تكرر الله كل يران سو قال لي فيديو كده فيديو بس مرة أنا قلت تحتها أدا سؤال أنا قلت له ماذا أنا أقول دينينا يوسف نيوم نيكستامر كأمال يسن نيوم وحنوك انتهى دماشي نوك نيوم
صار أنا أخذ دي جلوس يوسف كل جلوس نعم والله بلا تمام أكمل بس ضبطنا حق اللي مترانا يو هو كم سر ريان يا عباس ما أنا روح أنا روح أنا روح مدهن أنا روح مدهن هو حنا شو تا يوسف هذا نشر ده كأساس الآن محل له كده عباس وأكم سر تا هو سر أنا كنت شين كان هو ده كده أنا سر ميجلا سو جوجل سر ميجلا بسر بدور على يعني ولا لا معي I'm going to go to the house. أي شو هو الكلوري؟ أي سوجي حاسك على يا بجاج محيوا كدورت أربنا ما أنا وياه مسيرك تربى كوا أذي ناق مسيرت الله فكتها ناق سكين عكر تاني جعلان ناق مسرة يعني ما ناق سكين عكر توريان عمله الريان هو مثلك عمل مزيدة ما إذا عمل مجرى كوب مجرى أدعم مجرى مايا إذا عمل هالكوب وياه كوا إجوا على مجرى كوا كتقنوا مجرى إذا عملنا إذا كل جذوة هذا عمل لك ليه وأساسا ما فهمي خوف قصب واحد different personality أو ده بعد قلنا سؤالك ما سؤال هذا دي ما سؤالها وحواي هيا عذواي أنا أسألك ودينا هيا عذواي سؤال هذا محمد مسر بونتا أنا قال أنا بكل سنة أعوذ بالله من الشيطان الرجيم. أوكي يا أصحابتي الفيديو قاسنا هل كان أقصر له بينا خرية مروسة. أنا ميجي مسيرتا. شيء كذا خرية مروسة. ولي قام ميجي مسيرتا. شيء يا. ولي قام ميجي مسيرتا. مسيرك أوكل بحاجة. أنت عم بيشكت ولا بشيء. مع شيء أنا ما أريد را عايز خدقني. عايز را وأنا ما تبابا نوكل وربنا. فشل أوضاع. يلا إني أو. والله فشل أوضاع والله. أوكي أصحاب تير خالي قاعد يا ده ومسدي ده وشذا فيديو ده وتين هدا كيش يفهم بحد كعسنا دع إن لايك سيسيل أو سدوا كل سبسكرايب بهذا يوسف سبسكرايب قرمين أوفر أبوي لك لقديه بيش طغات يا هدا فرو اسمه هدا فريز ما أنا وين فري ما يكيد هدا فريز هدا فرو يعني هدا فرو اسمه ما أنا مفري هدا تكلم واحد قوسم يعني أنا هم قوسم يجري قعدت هذا فير هذاني وبالله عليك فاسك كفتن ان يوسف رعد حلو يا بقول لكم مرق اصحابتي انا جارسي ذا الى تخانين بقول لكم هل مره جارسي انا في يوتيوب كاني سبسكرايب لايك اركم دان بلو شير.